ہینڈل میں کہ کوئی نہ چاوے۔ اتھائیں رکھ، رکھ اتھائیں، امی آنی پیاں میں۔ رکھ اتھائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی۔ تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل بانو لائف ولاگ۔ بانو لائف ولاگ وچ اڄ جڑے رہوائے جی۔ میں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ہیں ساݙے ساری۔ اللہ پاک جیڑھے جیڑھے میرے بھیݨیں بھرا میری ویڈیو ݙیہدے ٻیٹھن، اللہ پاک انہاں کوں پیارے نبی دے صدقے تے ڈھیر سارے خوشیاں عطا فرماوے۔ آمین ثم آمین۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرنے آں مزیدار ویڈیو۔ جیڑھے چینل تے نویں ہن، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کولوں آسانی نال پہنچ ویسی۔ تے اڄ دی کرنے آں مزیدار ویڈیو۔ تے ماشاءاللہ صبح صبح the time ہے، ہر پاسوں آواز ہوسی تہاکوں چڑیاں دی، چاں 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 لڳی پئی ہے۔ فیضو ٻالاں نال ٻال بݨیا ودے، کھیݙدا ودے۔ تے ماشاءاللہ صبح صبح the time ہے، ٹائم تھیندا پیا تقریباً 7:30 دا۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ اے کاٹھی چائی ودن ہوندے تے کھیݙدے ودن۔ ذری جنب کے ݙکھائے، ساری وستی دے ٻال کٹھے ہوسن۔ انہاں والے کہیں کوں پتہ ہے آئی ودیاں، کہیں کوں پتہ کائنی۔ ݙیکھ، ݙیکھ، ایݙے حال ݙیکھ ٻالاں دا، ایݙے۔ کتنے چنڳے ݙینہہ ہوندے بچپن دے۔ تے میں ماشاءاللہ کم کریندی ودی ہاں، صبح the time ہے، کپڑے شپڑے۔ تے رات ساݙے کولوں اتنا سردی ہئی، حد کولوں زیادہ، ٻہوں زیادہ ٹھڈ ہئی ساݙے کولوں۔ تے لیکن ساکوں اتھاں کپڑے وغیرہ گھٹ ہن ساݙے کولوں، تے رات ساکوں ٻہوں پالا لڳے۔ تھوڑا تھوڑا کلپ بھریا کر۔ آ پیا۔ چل ڳئی ہے۔ دروازہ پتہ نہیں کیا کرن۔ جیڑھا آؤ کپڑے چھک گھندے۔ نل با۔ ہاں، اچھا، کھڑا۔ یا مہربانی تاں کرو چا۔ کھڑا تاں ساݙو۔ بس کر۔ رات ویورز میری طبیعت خراب تھی ڳئی تھوڑی ہک، تے تقریباً مغرب توں بعد جیویں یعنی کہ ویڈیو اساں بند کیتی ہے، شام the time ہے تے میرے سر درد اٹھے۔ تے سر دا درد جو اٹھے اچانک، جیڑھے ویلے 10 the time تھئے رات دے، تے پتہ ایویں لڳدا ہے جو میری رڳ اے پھٹدی ہے، اے والی۔ پتہ نہیں، بلڈ پریشر میکوں لڳدا ہے ہائی تھیا کھڑا ہے۔ تے اتنا شدید درد ہے، اتنا شدید درد ہے، جیندی کوئی حد کائنی۔ ول ہاں، میرا شودا گھٹیندا رہ ڳیا، میرا سر گھٹیندا رہ ڳیا، تے میں کوئی دوائی پئی تھئی، سر دے درد دی تاں کائنی، لیکن سیرپ کوئی پیائی تھیا، معدے والا۔ تے او میں پیتے، واتی کچھ نہ۔ نہ، سیرپ میں بعد وچ پیتے، اچانک میکوں الٹیاں شروع تھی پن۔ الٹیاں ایویں ہن کوڑیاں زہر دی کار ہن۔ کہ کجھ سکون وی آ ڳئے تے الٹی وی کوڑی زہر دی کار ہئی تے میرا حلق، میرا منہ سارا سنگ کوڑا زہر تھی ڳئے۔ تے پچھے کوئی سیرپ میری سوتن کول پیائی تھیا، او چا آئے میرا گھر والا تے میں او پیتے تے کجھ آرام آئے میرے سر کوں، سر تیل ہی گھتے میرے کوں فیضو۔ تے ہݨ سکون ہے، دماغ سکون اچ آ ڳئے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ تے میں اپݨے خاوند کوں آکھیے کہ ساݙے گھر ماکھی ٻیٹھی، جیویں کہ پچھلے ویڈیو اچ تہاکوں ݙکھایا سے، ݙٹھا ہوے یا نہ ہوے ݙٹھا، تے ماکھی ٻیٹھی ہے۔ تے میں اپݨے خاوند کوں آہدی کھڑی آں اڳوں سردیاں آئیاں پن تے ماکھی لوا چا، چلو ٻالاں دے کمے آسی، ساݙے وی آسی۔ ماکھی میں تاں جلدی رہ ڳیا، میں کہ مہینہ تہاکوں ݙکھینی آں ویورز ماکھی، ٻہوں وݙی ماکھی ٻیٹھی ہے، پہاڑی ماکھی۔ میں اڳوں تے تاں نہیں ویندی تے اتھیں تہاکوں ݙکھینی آں، اے ٻیٹھی ہے ماکھی۔ تے ٻہوں وݙا آلہا کیتی ٻیٹھی ہے تے اے ہݨ بݨائی ٻیٹھی ہے، میکوں لڳدے پہلے بالکل چھوٹا ہئی آلہا، ہݨ وݙا تھی ڳیا۔ تے کم وغیرہ میں کر گھدے تے ہݨ ٹائم تھیندا پیا تقریباً 11:30 دا۔ تے میں ویندی پئی آں اپݨے ݙیر دے گھر، کیوں ویندی پئی آں او ݙسینی آں تہاکوں۔ تے میرے ݙیر کوں کافی ݙیہاڑاں تھیاں پن، گلا ہی خراب تھیا کھڑے۔ کافی ݙیہاڑاں تھی ڳئن، اوکوں لڳے کرنٹ پکھے دی۔ پکھا تھیا کھڑا شارٹ تے او تار لاوݨ پئے تے اوکوں پکھے کیتے کرنٹ۔ تے او ولا ہسپتال چا ڳئن تے میں ولا آ نہیں سڳی، میں شہر آمی تے ہݨ آئی آں، میں کہ ونڄاں پہنچ آواں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔